دوبندی نادرن کہ آ کے چما چیر گی جان نادر بند جانا کپان آ کے چما چیر گی جان نادر بند جانا کپان یہ وڑے ششپوس قربانا چپت کن لگی یا بعد غزلی تیسرا ہم گشتگا بلے شنو واہگن پدا ہم پدا گشانی کہ تئی پے میں چا کری منا در پدر کتا تئی پے میں چا کری منا در پدر کتاگ ہانی مرات مرید وطا داغ پر کتاگ آ نو بتاں کہ دروہتاگ مدھوشی آوتی آ نو بتاں کہ دروہتاگ مدھوشی آوتی پنو عبید سسیا تہنا سفر کتاگ مستو کلی گنوکیاں گپتگ اناگتا مستو کلی گنوکیاں گپتگ اناگتا سمو کے شک گروگا وتی دیم گر کتاگ تو دیوان اگیں یا عمر حدی رہی نکوت دیوان اگیں یا عمر حدی رہی نکوت ماہو مستریں برات قسمت تکر کتاگ اور ڈکالیں گڈ گوراں تاوان چرتگان گڈ گوراں تاوان چرتگان میرو کے دیم واحد وتی بال گتر کتاگ درداں بکاٹ میر مہرانی منزلے درداں بکاٹ میر مہرانی منزلے شہداد لنٹا مہنوے جیگر سنتر کتاگ پے میں چاکری منا در پدر کتاگ آنی مراد مرید وطا داغ کتاگ منتوارا